حزونا يكونكم من مزيخم ناقد محز مزيخم باريكم عجوكم إلكم كيدكم وخم اسكم زباركم وهزبون عملاخ مسكن تزباركم وهزبيك شكع هزي ولا دا أفت تشجرن أفت تأميتني هاللمبر بهوة الله يمه سلازي شكعنا عدنا نملس جن بصوبنا أو قلنا خطقانو كبرتي هابلناتنا حاوي صبودة تسرح لها كفوت تسرح لها من بعلتنا فتش ناس سب بعلو نبعلو ممهر مخاني خاليو بعلو نبعلو إديت كجبري خاليو أم من تأيز اللهو أو سنة تكبر دلخص أو كفوت تكبر يلو بعلو انت مرميرو مال صب بعلو مركبي خاليو يترسعوا زخافيلكم بالعناولو زرخوان حجز يوم حزم مسيوم نازلهمو بصوبنا زخل صعرن دخامن غيرهم أو زبوت هذه تراخيهم نعقدكم كبارهم سلاز تراخوكم انكو عدا حان مساهم كبليفاتون بصوبنا وين كتمسكون لي حتى سلازي بصوبنا كافتي حزم ومسيوم زلو نشتي حجز بالعلي تزهونا مورال تزاسنقنا تمهرتي تزهونا مسأنا نعزخونا ناكزيابهير قال لعل خلو نعنا زتقمنان زسما معنان زفقرنان نسو سلازخونا وولد ومنفس قدوس أهادو أملاك كوران دك زيابهير دحان دعيلاتكم كامي كنيخاتكم كامي حقيخاتكم أمين الأولى باهري أملاخنا زيابهير سلا خلو نقر سبارخ استقدس يخون أتي سنايز قبر كله كاو زيابهيريو أتخفوز قبر قن نزيابهير أيريون أتسنايز قبر كله سكبالو أتسنايز قبر كله كاو زيابهيريو أتخفوز قبر قن نزيابهير أيريون أم مصحف قدوس ملكت يوحنس ساساي ملنا يوحنس ملكت مبل ساساي معرف حدا قصري عسرت حدا استصحف قالي ازي ناي زخونه لب ولد مصحف يكونن ወይ ቀልዳ ቀልድን ካልእ መጽሐፍ ይኮነን ግዚያዊ መምሃር ህፃናት ሆነ ይኮነን በዓለም አቀፍ ደረጃ زفلت ناي كله مسرز زخانة ناي زيابهر قال ناي زيابهر سبات نبيات هواريات بزيابهر منفس تمريحهم زمهارو زصحافو بيت كريستيان ناون نانا تمرت خون مصنع نع خون ممرحون خون صحيفه كولدا تقبلا زصنحتنا مصحفيو ام مصحف قدوس سالساي يوحنس معرف حدا فقدي عسرت حدا إلكم الله قال اتسنى يزقبر كله كاو زيابهر يو اتخفو زقبر جن نو زيابهر انكواس ايريون زيابهر ناي ملاعي عدل نس زيابهر ناي مرخا عدل يولن نمنتاي كفو سلا زقبر زيابهر كفو سلا زيكونا زيابهر فقر سلا زخونا زيابهر يواس سلا زخونا زيابهر رو سلا زخونا زيابهر رتاوي فتحاوي نغوسا نغس سلا زخونا سناي زغبر كله ناي زيابهر ولاديو كاو زيابهر يو اتخفض زغبر جن نس زيابهر منم ركب يابلن او هي لي جمر قطري عسرته او هي يتكون غباري ايچت الله غباري سنايت أتحاوي جبار خفو يتخون انتهي دا جبار سناي اسمه جبار سنايت ام እግዚአብሔር ወእቱ ምክንያቱ
حاوي للسبوع كذا الله يبلت مصحف بعلي أتحاوي جبار سناين بر جبار خفو أي تخون مخنياتو أتسناي زجبر كله كاوزيا بيهريو نايزيا بيهريو بزيا بيهر منفسي يزمرح أتخفو زجبر جن كاوزيا بيهر زوس أيو كاوزيا بيهر زوس أي مالت ناي شيطان ملخ تانيا أيو مالتي سلازي كلاتنا حدنا بعلتنا وشتنا نفتش مو أنا صبو دا يسرح حماق دي كفو دا يسرح حماق يسرح حاوي صبو دا تسرح لها كفو تسرح لها من بعلتنا فتش ناس سب بعلو نبعلو ممهر مخاني خليو بعلو نبعلو إديت قبري خليو أمن تا يزلخو أو سناي تكبر دلخوس أو كفو تكبر يلو بعلو تمرميرو مال صب بعلو مركبي يخليو مال سنترخيبو دمو زلخلو قمنا زلخلو من قدي زحاسو زلخو زناقرو زلخو زنبرو زلخو النبابرا نسو زيابي هزبر رخو يكونن كفو إيو إلو انتا قمقيمو خينو كاغتو خفاة نسو موسى إيو أنا نهليناي هلينا نشتي زيابي هريو لنرو حادة سواخي هلينا تنشوك زيابي هرنو هليناس عبي داينا إيو عبي فتح رتعنو هاف إيو زسرق يخون زعمس يخون تهنكولنيا يخون كاتافي يخون أو قد بسب ولا تالي لج أور بيروز قلنا قريب بر هوليني أوشتجن أجيبه يحضرن نايم ما تبلعو ويتبعيسو ويقال خوينس دسيلو ويحضرن هلينو ينقرأيو هلينا دانيا سلازوخنا سلازين معلتنا سبن بعلو دانيا انتو خوينو سبن بعلو انت محاديرو قالين من محدار خبدا يكونن ከተማን ከሚያስተዳድር ይልቅ ራሱን የሚያስተዳድር ይበልጣል ዝብል ናይ ሓደ ፈላስፋ ጽሕፈሉ ከተማ ካብ ዘመሓድር ላዕሊ ንባዕሉ ዘመሓድር ትዝሕሸ እዩ ትዝበለፀ እዩ ሰብ ንባዕሉ እንተመሓዲሩ ህሊኑ ብዝግባእ መሪሕ እንተኸይዱ ንኻሊእ መምርሓ ይኸብዶን ሕዚ ብዙሕ ፀገም እንሪኦ እንሰምዖን ዘለና ሰብ ንባዕሉ መምርሓ ይኣብዮ እሞ ባዕሉ ሰናይ ገባሪ ምዃኑ ይኣብዮ እሞ ንኻሊእ ሰብ ሰናይ ገበር قدفة يتحاسو قدفة يتجاجا قدفة تنقلني يتخوننا ولا خمكر يمكر سب دمو تملي سمسخا يزلك بعلها خفوق إن كان خالق سنايك خون تسعرن تمكرن تخون كان سخا يزلك مو جبار خفوق زياب يهركر يخلن ناي زياب يهرك خون يخلن جبار سنايكن ناي زيابيهر እዩ ካብ زيابيهر ዝተላኣኸ እዩ ወዲ زيابيهر እዩ ህይወቱ ምስ زيابيهر ዝተጣበቀ እዩ زيابيهر እናባረኾ እናቀደሶ ይነብር ኩሉ ግዜ ሰናይ እናተመነየ ሰናይ እናረኸበ ፈተናን ካልእን እንኳን ተጋጠሞ ፈተና ሓሊፉ ተሳጊሩ ክኸይድ ይኽእል ንምንታይ ምስ زيابيهر ስለ ዝኾነ እመ زيابيهر ምስልየነ አልቦ ዘይክለነ ይብል ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ድማ ኣብ ሮምየ መልእኽቱ እግዚአብሔር ምሳና እንተ ኮይኑ ማንም ይኽለናን ማንም አይዕንድረልናን ታይዳ አይተሽግር እግዚአብሔር ካባና እንተ ተፈልዩ እግዚአብሔር ካባና ተፈልዩ ማለት እግዚአብሔር ካብ ህዝቡ ዝፍላ አምላክ አይኮነን ንሕና ካብ እግዚአብሔር እንተ ተፈሊና ካብ እግዚአብሔር ምፍላይ ማለት እግዚአብሔር ዘይፈትዎ ስራሕ ማሕበረሰብ ዘይፈትዎ ስራሕ هلينا هذا يفتو سرح نجزياوي مبلع نجزياوي مس نجزياو خناتات يلكا زي متنكا زي دلته نجار تجبر تخينكا جبار خفو إخا نسخة مزيابير كتلو يتخل انتهي دقة مست جبار يكفو مس ديابلوس مس شيطان كوران دك زيابير من الله جبار سناي هم أخلكم إلى أن تطيقكم إذا زوج صدنا ركبنا نخون أنا الله بزيابيهرن يزمرح كحق زيابيهر وسي يفلتن حاسي يفلتن سريقة تاليلا يفلتن كل جزء بحقن بمنفس قدسني يزمرح زبل يهلو دوانا
كإيدي يوصل جبار سناي زبلة برقت جبار سناي أنا يلو كان تزي يوصل جبار سناي يلن مالت جنا يكونن هاي ما نوتنا مخونت محبر سباوي السياتنا أنا صبوية أنا قدسية يلكا تمكحلون كالي تبللون من قدي صبو سلازي كنا جبار سناي نهالوون جبار سناي سناي تكبارو بخاليخ قلنا صلمبر بعلى زقلت تغينو ناو تفقحتن ناو الداشة كنتن سلازو خيد مبر عبيتي ولدي الله خموزي عبيتي مرحتي هيمانوت الله خموزي عبيت الديتات الله خنوزي بزح زعزع عقمهم سناي نجر كم تقبرو هاي نطرات أرن بأفزحها بتقلال بفرسن تايل ترينا يجن جوار سناي دو جوار خفو يبزح من الوقت كفو انت يبزحي ترفن جن جوار خفو اسكن سمو كفوي أبز ربحنا زي ربحنا جاجا أبز ساعاتو يتصالا تقم بزي رخبلو يتصالا تقم بزي بلو فلا يتقروايس هل خنيا قال أتو كبابي عصف يمزلو قلتفهم كنا تاتريهم عصف لم تتواص يمز قبرو نحنا قن حاتيات تخون صدق تخون تازا حزنا يا حزنا بقى أنا زبالكو أطرح هذا زي كوي ترفن كوي بحالي اندحر እግዚአብሔር ዘይልዎኮ ኣይኮነን 20 ኪሎ ዶ 25 ኪሎ 15 ሚሊዮን ገዲፍኩም ዝመጻኹም ኮልነኹም ክንደይ ትራክተር ገዲፍኩም ዝመጻኹም ኮልነኹም እግዚአብሔርና ኣና እንተ ዝብለኮ ትራክተርኩም ካልኦም ኮ ኣይኮነን ኣኻትኩም ንኻልእ እኮ ይኽእል ነይሩ እግዚአብሔር ይፈልጥ ይዝባል ደቀይ እግዚአብሔር ዝበሎ ይኹን فلا عبيتي مرحتكم تزيخبيركم متحابرتكم تزيخبيركمس كما يجر كايما سس نتبالعنا خنبر بقى أمه تبالعنا من وسيت بزين نرخبلو لبامات كولا خفوات كوينم يما قوتي كراخرو زتكام الله أنت خوينم يوم زرف الله زرف الله أنت خوينم زشان نفوت خوينم أقطع جاري يوم كراخرو زدفون تقمن تزيب اللغة أقطع قد في نسبيلك أيكون النجاهير نسبيلك ون كوي قد في يدك داعي وريدنا عنه داعي معته أرجع فن ملس قبرت سناي نخون أتسناي زجبر كابزي أهريو إلا نالوت مصحف سناي مقبار مالت يا قد مصوات ما هاوت راح يكونن بحسب بالنجاجرة بردا بزلو نجار كله ناب فقر زمس ناب مسمع مع زمس نجار من نجارن محسابن كم أنت خويني من يقدفني يقرأني كواي قال لي يقدر كوي بحالي أنا خا قال لي حشية كم تزلكم زلخو زم جنزف زلخو زلو تلاقي هم تمر يوم زلخو نمن تاي سلا تردهم يخلي استايكونن مكرانا سلا تردهم حزننا بخياتنا سلا زرعيو نبعتنا بب كباب زفاس زلا نبعت ترديهم يوم أمو كأتم بليزنا كوي كنا نزياهير فقيدهم مع عدة أقدمنا تسددنا لنا كافتا زرخبنا يا كان حق زلنا يلهم يوم حق زلهم مو أوزي كوينا تنزمس نردأتنا حاجة استوى هيلن زمس مخنيات مسألة خنانا يقبان بزيانس كن فقر كن الردادة ناب حدا خنمس امبر بزي مخنيات كن فلالة بتاع منوري إن دك እግዚአብሔር ገበርት خفو خابت بحالو ገበርት ሰናይን ተተባልኩም ደይሕሽን او يكون يتكون ገባሬ እችት አላ ገባሬ ሰናይተ አንተ حوي ቅዱስ ዮሐንስ ኮዩ ወንጌላዊ ወልደ ነጎድጓድ ቅዱስ ዮሐንስ حوي معري حوي ዝብሎ ዘሎና አይና አኻትኩም ሁላትና ኮዩ ደቃ ወዳ አዳም ንዝኾነ ሁሉ حوي ሊጽውዖ አንተ حوي ገባሬ ሰናይ ዳንበር ገባሬ خفو هيتكون سناي دا حسب مبر حما يتحسب نسب حجز ردا دا اشاغر مبر نسب عنقفات يتخون بنغاغرها عنقفات يتخون بتحساسها عنقفات يخطون
በነባብረኻ ንስኻ ዕንቅፋት ኣይትኹን ኩሉ ነገር ንእግዚአብሔር ኢልካ ግደፍ እዚ እንተኾይንካ ንስኻ ናይ እግዚአብሔር ሰብ ኢኻ እዩ ዝብለና ዘሎ ስለዚ ናይ እግዚአብሔር ሰብ እንተኾንና እዩ ጽቡቕ ዝብል ናይቲ ትምህርቲ ዋና ጽንሰ ሓሳብ ኮይኑ ሎማዓንቲ ናብዚ ዝመጻናሉ ምኽንያት ከምቲ መምህር ዘነበ እውን ንምግላጽ ዝሞከሮ ብፍላይ ትግራይ ሙሉእ እዩ ትግራይ ሙሉእ ብፍላይ እናበልና ንብሎ እውን የለን ግን ንእመት ስድረላታ ካብ ኣነ እውን ናይ ምዕራብ ትግራይ ሙሉእ ዓዱ ገዲፉ ዝመፀ ስለ ዝኾነ ዝገደደ ክንብሎ ንኽእል በቲሉ ግን እቶም ዝሕግዙ ወገናትና ናብ ዝተጸገመ ኣብፅሑልና ኢሎም እዮም ዘለኡኹልና ብኣ መሰረት ጌርና ደሞ ነናብ ዘለዎ ከባቢ ስልክ ብምድዋል ንኽንዲዚኦም ሰባት ኣዘጋጅኹም ጽንሑ ንብል ብኣ መሰረት ተዘጋጅያ ትጸንሐና ከየድና ምሄርና ተን ዘለዋ ካፊልና ኢና ንኸይድ ነርና ሎሚ ግን ንእሽተይ ከምኡ ኣይጸንሐናን ብጣዕሚ ኣነ ውሽጠይ ባዕሉ ጽቡቕ ኣይተሰምዐንን ግን ድማ ትጸገም ዝወለዶ ትሽግር ዝወለዶ ስለ ዝኾነ ምንም ክርድአልኩም ኢና ሰብ እንተጸጊምዎ እንኳን ዚ ካሊእ ይሰርሕ ብፍላይ ውሽጡ እንተዘይተረዲእዎ ብመጽሓፍ ቅዱስ እንተዘይተሃኒጹ ብክርስቲያናዊ ህይወት ምንባር እንተዘይክኢሉ እንኳን ዚ ካሊእ እኳ ይሰርሕ ኮይኑ ኣሎ ብዝኾነ ኮይኑ ናይ ሎማዓንቲ ዘሎ ውህብቶና ኣብ ደገ ዘለው ብፁዓን ኣቦታትና እንብፁዕ ኣቡነ ቄርሎስ እንብፁዕ ኣቡነ ማርቆስ ኣቡነ ኣትናቴዎስ ኢሉ እውን ብፁዕ ኣቡነ ኤፍሬም ኣርባዕተ ኣቦታት ኣብ ደገ ኮይኖም ኣብ ደገ ዘላ ቤተ ክርስቲያን ኣብ ደገ ዘሎ ማሕበረሰብ ትግራዋይ ማሕበረሰብ ኤርትራ እውን ሓዊሱ ክርስቲያን ዘበለ ኩሉ ዝመርሑ ኣቦታት ኣለውና ሕዚ ንሳቶም ደቆም እናተሓባበሩ ኣብያተ ክርስቲያናቶም እናተሓባበሩ ዘሎ ነገር ናባና ናብ መንበረ ሰላም ኣይልእኹ ብኣቢልና ንሕና ደሞ ከምቲ ዝበሃል ዝነበረ ዘዓቕሙ ነብፅሕ ማለት እዩ ሕዚ ካብ ብበረኻ ብሕንፃፅ ኢና ጀሚርና ሎማዓንቲ ኣብዚ ኣለና ሓደ ዙር ያው ድሕሪ ጽባሕ ዓብይ ዓዲ ተንቤን ዓብይ ዓዲ ክንህሉ ኢና ማለት እዩና ናይ ሎማዓንቲ ማእኸላይ ኣሜሪካ ሰሜን ኣሜሪካ ክልቲኡ ክፍለ ግዝኣት ብፍላይ ሚኒሶታ ዝበሃል ናይ ኣሜሪካ ክፍለ ግዝኣት ዝመርሑ ብፁዕ ኣቡነ ማርቆስ ኣብ ትሕቲኦም ኣብ መንበረ ጵጵስንኦም ዘላ ደብረ ገነት ቅድስቲ ማርያም ቤተ ክርስቲያን ዘሚኒሶታ ኣብኡ ዘለው ምእመናን ብፍላይ ናይቲ ደብሪ ኣመሓዳሪ ኣባ ብእደ ማርያም ይበሃሉ ደቀመ ተሓባቢሮም ምስ ብፁዕ ሊቀ ጳጳስ ኮይኖም መኺሮም ዘትዮም 3.6 ሚልዮን ልኢኾም ንሳተን ያው በብ ክስታዩ እናከፋፈልና መፂና ሎማዓንቲ 100 ኩንታል ናብ 1.4 ከባቢ ዝወድአ ጻዕዳ ጣፊና ናብዚ ሒዝና መፂና ዘለና ስለዚ ብፁዕ ኣቦና እዘን ዝሰደድኩምወን ብፍላይ ደብረ ገነት ቅድስቲ ማርያም ሚኒሶታ ዘለኹም ምእመናን ናይ ሎማዓንቲ ውህብተኹም መበል ሳልሳይ ዙር ኣብዚ ኣብ ዓዲግራት ን400 ሰባት ነከፋፈል ኣለና ን400 ሰባት እንትንብል ናይ ምዕራብ ትግራይ ጥራሕ ኣይኮኑን ጠቕላላ ኣብዚ ከተማ ዘለው ተመዛበልቲ ካብ ኢሮብ ክኸውን ይኽእል ካብ ዘላንበሳ ክኸውን ይኽእል ካብ ካልእ ከባቢ ካብ ኣዲስ ኣበባ ክኸውን ይኽእል ብቶም መተሓባበር ተቢሎም እዚኣቶም ተመዛበልቲ እዮም ቶም ዝገደዱ እዮም ዝተባሃሉ ን400 ሰባት በቢ 25 ኪሎ ኢና ነከፋፈል ዘለና ሎማዓንቲ መከራና ስደትና ጥምየትና ይቐፅል ስለ ዘሎ ሓገዝኩም ክቐፅል ሓደራ ንብል መከራና እስካብ ዘይተወድአ ወዲእና ኢልኩም ሱቕ እንተኢልኩምና ክሻብ ሎሚ ዘብፃሕኹምዎ ህዝብኹም ጽባሕ እንተቋሪፁ ያው ድኻምኩም ከንቱ ድኻም ከይኸውን ሓገዝኩም ቀጽሉ እዚ በዚ ሚድያ ቢልኩም ኣብ ረሱስ ሚድያ ቢልኩም ትከታተሉና ኩላኻትኩም እውን እዚ ህዝቢ እዚ ሕዚ ኢና ክንረድኦ ዘለና ሕዚ ኢና ክንሕግዞ ዝግባአና ጽባሕ ክወግሕ እዩ ክሻብ ዝወግሕ ግን መውግሒ የድልዮ ስለዚ በዚ ኣብ ደገነ ውሽጡም ኮይንኩም ትከታተሉና ወገናትና
ዘዛዓቕምኹም 10 ቅርሺ እውን ዋጋ ኣላታ 100 ቅርሺ እውን ዋጋ ኣላታ ተደማሚረን እየን 100 ሚልዮን ዝመልአና ዘዛዓቕምኹም ክትሕግዙና ሓደራ ዝብል መልእኽቲ እናመሓለፍኩ እሺ ከምቲ ቅድም ኢለ ዝተናገርክዎ ካብቲ ንረኽቦ ምድራዊ ዝኾነ ስጋዊ ዝኾነ ረድኤት እዚ ትዝሃቡና ቡራቼን ኣስተምፍሮን እዩ ዝበለፀ ንኩላና ዝባርኸናን ዝቕድሰናን ዝሕግዘናን እሞ ብፁዕ ኣቦና ነዊዕ ዕድመ ሂብዎም እዚ ህዝቦም እዚ እናባረኹ እናቐደሱ እናፅናዕንዑ እናመኸሩ እናምሃሩ ብዙሕ ግዜ ከገልግሉና ንኩላና ቅዱስ ፈቃድ ይኹነልና እሞ ከም ዝተባሃለ ንዝገበረልካ ምምስጋን ሃይማኖታዊ ሓላፍነትና እውን ባህልና እውን ስለ ዝኾነ ነዞም ወገንና እዩ ህዝብና እዩ ንሕና እስካብ ዝኸኣልናዮ ክንሕግዝ ኣለና እናበሉ ከምቲ ብፁዕ ኣቦና ዝተናገሩ ሓንዱ ዒላትኩም እሞ እዞም ኣቦና ትምህርቲ ዝብና ዘለዉ ብጣዕሚ ንኣና ጠቃሚ እዩ ንኣና ዝኸውን ዕድል ውሃቢ እዩ ንሕና እዞም ኣቦና ክቡር ኣቦና እዚ መፅኦም ንምዝራቦምን ዝኽእል ሕትሕቶ ሒዞም መፅኦም ንምሃቦምን ንሕና ብጣዕሚ ደስተኛታት ኢና እዎ ትኽክል ህዝበይ ከይጠፍኡ ህዝብና ከይወቱ ደቅና ከይጠፍኡ ኢሎም ንምሕሳቦም ንሕና እውን ብፀጋን ብጥዕናን ብሰላምን ንክንቅበሎም ተቐቢልና ከዓ ንኽነመስግኖም ክቡር ዕድል ሂቦምና ኣለዉ እቲ ክቡር ዕድል ከዓ ክንጥቀመሉ ክብሪ ኣለዎም ይኹነና ሕዚ ከዓ እውን ንሕና ትኽክል እዩ ካብ ኣሕዋትና ካብ ወለድና ላተጠቐምና ክሻብ ሕዚ ፀኒሕና ኢና ትንፋስና ክሻብ ሕዚ ኣሎ ማለት እዩ ፀላእትና ግን ሓግሒጎም ንኸጥፍኡና ዝፃዕሩ እዮም ካብ መሬትና ካብ ቦታና መሬት ዳማ ናይ ወረርናን ቅፍትማት ናይ ወረርናን ተወሪርና ዲኣ እምበር ኣይወረርናን እዚ ውራዚ ከዓ ብእግዚኣብሔር ፍቓድ ተተዓጊቱ ክዕገት እዩ ዋዕ ከምኡ እንተኮይኑ ከዓ ካብ ኣሕዋትናን ካብ ወለድና ኢና ንፅበ ትፅቢትና እዚ ከዓ ንወለድና ላመስገና ቁርን ኣሳሒታን ኢና ንውቃዕ ዘለና ሕዚ ከዓ እቲ ቁርን ኣሳሒታን ብኣኻትኩም ሙቐት ክንረክብ ክብሪ ለኣኻትኩም ክብሪ ለወለድና ክብሪ ለቶም ወሃብትና ክብሪ ፀጋን ይሃበልና የቐኒየልና ክቡር ኣቦና ማለት እየ የቐኒየልና ያው ኣብዚ ፅጉማት ተመዛበልቲ እኒአውና እዮም እሞ ነቶም ፅጉማት ክንበፅሐሎም ከመዓልኩም እውን ክንብሎም ሃለዋቶም እውን ኣብ ምንታይ ኩነታት ኣለዉ ርኢና ባሪኽና ክንከይድ ኢሎም ላብዚ ከተማ እዚ መፅኦም እዚ ተመዛበላይ እዚ ዘለዎ ኩነታት ፈትሾም ምኻዶም እውን ከም ምምሕዳር እውን ከም ከተማ ማሕበራዊ ጉዳይ እውን ንሕና እውን ምስግና ብሽም እቲ ተመዛበላይ ክነቕርብ ንደሊ ለወላዲና ስለዚ መሽ እውን ስለ ዘሎ ኣነ ብዙሕ ክብል የደልን እዞም ክቡር ወላዲና ግን ካብ ዝተፈላለየ ዞባ ካብ ዝተፈላለየ ክልላት ካብ ዝተፈላለየ ወረዳ ዝተመዛበለ ህዝቢ ኣሎ እዩ እሞ ኣብዚ ከተማ እዚ ከይደ ርአ ባሪኸ ከመዓልኩም ኢለ እዮም ክመፅእ እየ ኢሎም ምሳና እውን ተረዳዲኦም ብስልኪ እውን ብኣካል እውን ምስጋና ክትውለይ እዞም ወላዲ ሓደ ግዜ ብዕልልታ ክትገልፁለይ ተውዚ እኒኦ ቅዱስ ተግባር ብኣባታችን ጥራሕ ዘይኮነስ ካልኦት እውን ናቶም ኣሰር ተኸቲሎም ንተውዚ እኒኦ ዝተፀገመ ህዝቢ ክበፅሕሉ ክርእይዎ ክፍትሽዎ እንተኾነ ተጠወርቲ ኮይና ዘይኮንና ክንነብርስ ላብቱ ዝነበርናሉ ዓዲ ብዙሕ ሃፍቲ ብዙሕ ትካል ብዙሕ ንብረት ገዲፍና ዝመፀና ዓዲ ኣብ ቀረባ ግዜ ክንምለስ ንኸውን ልብል ናይ ኩላና ተስፋ ይኸውን እሞ እቲ ቅዱስ ተግባር እዚ ግን ብኦም ጥራሕ ዘይኮነስ ንካሊእ ተመክሮ እውን ኮይኑ ተፀጊሙ ዘሎ ማሕበረሰብና ቀፃሊ ዝኾነ ሓገዝ ናይዞም ኣባታችን ተመክሮ ወሲዱ ኩሉ ኣካል ዓቕሚ ዘለዎ ክሕግዝ ዝኽእል ክሕግዘልና ፃውዒትና ገበርና ከም ምምሕዳር እውን ከም ተወከልቲ ናይ ሰራሕተኛ ማሕበራዊ ጉዳይ እውን ብሽም እቲ ተመዛበላይ የቐኒየልና ይብል እሞ እሽሞ ብፁዕ ኣቦና ሎማዓንቲ ዝሓገዝ እዚ ቀሊል ኣይኮነን ብርክት ዝበለ ሓገዝ ሒዝኩም ብምምፃእኹም ብሽም ኣብ ዓዲግራት ዘሎ ጠቕላላ ተመዛበልትን ከም መተሓባበሪትን ከየመስገንክዎ ኣይሓልፍን የቐኒየልና እዚ ግን ኣይኮነን ክሽካዕ ዓድና ንምለስ ትርእይዎ ኣለኹም ከምዚ ህዝቢ እዚ ዓድና ክሽካዕ ዝምለስ ኣብ ጎንና ክትኮኑ ዋላ ብረድኤት ዘይኮነ ብሓሳብ ብምኽሪ ብፀሎት ኣብ ጎንና ኮይንኩም ክትሕግዙና ክተማኽሩና ብትሕትና ይሓትት ንሕና ኩሉ ግዜ ክመፁና እዮም እናበልና ኢና ንፅበ
حزونا يكونكم من مصيخم ناقد محز مصيخم باريكم عجوكم إلكم كيدكم وخم اسخم زباركم وهزبون أملاخ مسكن تزباركم وهزبيك شكع هزي ولا دا أفت تشجرنا أفت تأميتني هاللمبر بهوة الله يمه سلازي إشكعنا عدنا نملس جن بصوبنا أو قلنا ناخد قانو كبرتي هابلناتنا لما عند حسكم ومصيخم من يوخم جن نحنا كيمسجنا ينحلفن بشوم تسمى زبلايزي كبرتي هابلنا يغنيلنا حاجزكم جن شكعتنا يمعراب هزبون أو قط أمقنا معراب سلن فالت أبونا مسانا سلزنوركم وأقول نخد قانون نتوزي زل تقلا لا تمازابلون لما عنتون أنا أيفلن ناي معراب يبل ناي مبرق يبل تمازابلاي زلوا بعد قرات كحجز يا مسيء سلازي نتو تمازابلاي كرئين كحجزن إلى مسيء ما وكفلالون يمتصعون سلازي اتزل حاجز تركبون لكم زركبكم أنا بركز ولا حاجز بركز ولا تمازابلايون تعنقيلو نخحدر غيركم لنا أخم ما كبرتي هابلنا يغني لنا فرويني كاسا عبرت فتوي هايلاي جرمدين صدوا أربعة سؤال عند غنطال لا أقول لي تسوى أخون عبا فروين ياخدو عبرت فتوي واه عبرت هون كنت هذا هايلاي جرمدين رواه حساي قعش قرط أديو قعش قرط أديو افتح مرة سقا قرزير واه نعم إياسو هو قبر خرطوس مبايا من سويت أكل قدس لطفا نوريت قارون كيف أمانين حنت العلو حنتي وسخ الشيء كيروس باراخي بلين قبرت نسايا بلين نعي ايش أبرها نعم أبرها مولو قبر سلاسي مولو الشيء سامي